الصباح. اليوم جينا بكيفية أخرى وهي عبارة عن تحلية جاتو خفيف جدا اسمه عش النحلة. Bonjour à tous, nous sommes aujourd'hui pour une nouvelle vidéo, pour une nouvelle recette. Cette recette s'appelle la ruche d'abeilles. باش نديرو هاد الكيفية يلزمنا 5 œufs, 5 بيضات، نص كاس عسل، un demi-verre de miel, كاس سكر كريستاليزي، un verre de sucre cristallisé 3 كيسان فارينة et 3 verres de farine. كما راكم تشوفوا الكاس اللي كيلت به السكر هو نفسه اللي نكيل به العسل ونكيل به الفارينة. نحتاج كذلك المغرف كبيرة كاكاو مر. On a besoin aussi d'une cuillère à soupe de cacao amer, مغرف ونص كبيرة تاع بيكربونات، une cuillère et une demi-cuillère de bicarbonate de soude. une cuillère et demie Et demi de soude de bicarbonate. اي مغرف كبيرة خل ابيض. Et une grande cuillère à soupe de vinaigre blanc. بلا ما ننسى 250 غرام زبدة دايبة. Et 150 g de beurre fondu. نبداو نحطو الزبدة تاعنا. On commence par mettre le beurre fondu, العسل، le miel, مغرف كبيرة خل، une grande cuillère à soupe de vinaigrette, une cuillère à soupe de bicarbonate, مغرف كبيرة بيكربونات ونص، et une demi. كاكاو طبعا مر، Et une cuillère de cacao amer. T'as changé d'avis? non c'est une cuillère parce que ما نزيدش بزاف. خلط هاد المقادير كامل مع بعضها. راكم تشوفوا كيفاش البيكربونات راح يتفاعل مع الزبدة والعسل يدير هذا الرغوة. Nous allons mélanger tous les ingrédients ensemble. انا بديت بالمرحله هذه. المفروض نبدا بالبيض والسكر كما مارفين. كما تعرفوا اذا خلطنا البيض مع السكر ونخليوه بجيه راح يتحرق لنا. اذا بديت بهذه الطريقه يعني نخلطوا الزبده والعسل والبيكربونات وجميع المكونات السائله مع بعضهم نحطوهم بجيه وسنرجعوا للبيض تاعنا نخلطوه مع السكر ولافاني. كما راكم تشوفوا نحركو مليح. هنايا الزبده تاعي حتكون شويه دافيه ماشي سخونه، عفوا ماشي سخونه بزاف على سبت العسل باش تذوب لنا. كذلك الكاكاو راهو صعيب باش يذوب في الحلوى. هذه الخليط الاول خلصنا نحطوه بجانبا ونبداو. Notre premier mélange est fini, on le met de côté et on commence par battre les œufs et le sucre ensemble. نحط السكر، On met le sucre et les œufs. لا فاني، Ah d'accord. لا فاني كيما تحبوا ما تحطوش لا فاني تحطوا دي زاتغام كيما بغيتو. انا بغيت ندير لها لا فاني، حبيتو ديروا لها لا غام دو فريز ولا سيترون بانان واش بغيتو. Vous pouvez mettre l'arôme que vous voulez. Nous on a choisi vanille. Vous pouvez mettre arôme de fraise, banane, citron, ce que vous voulez. Nous on a fait vanille. تقولوا لي علاش ما حطيتش كلشي ضربه واحده. نقول لكم لاحظتش هاد الكيفيه الزبده تكون دافيه، كون نحطها مع البيض نخلطها بالبيض
وكون نبدا نخلط البيض هو الاول كما قلت لكم كي يعود البيض عنده كونتاكت مع السكر راح يتحرق لنا البيض وتفسد لنا شويه، ما تجيش الحلوه تاعنا شابه. ما نشوفوا هنا ونبداو نحطو سي شو. هنايا نبداو نحطو الخليط تاعنا الاول. Et là on commence à merci. Là on commence à rajouter, je vois rien. Là on commence à rajouter nos deux mélanges ensemble. هاد الحلوه راح تجي سائله كما المسكوتشو، كما راكم تشوفوا بجانبي راني درت صينيه مدهونه بشويه زيت نطيبوها فيها. On a mis de côté un plateau avec de l'huile dessus et là on va commencer à rajouter la farine. خلينا نحتاجو 3 كيسان. Et on commence à mélanger. C'est pas difficile. خلطوا الخليط تاعنا ان شاء الله ونرجعوا لكم. On finit de mélanger notre mélange et on revient. هاي لكم العجينه تاعنا بعد ما خلطناها كيفاش تجي كيما المسكوتشو. Voici une fois que notre pâte est prête, ça a la même texture qu'une pâte à mouscouchou. لا بغيتو لا كولور تاعها تجي فونسي تحبوا تزيدوا لها الكاكاو، انا بغيت نخليها كيما هكا. على فكره هاد الحلوه راح نديها بنتي معها لالمانيا غدوه ان شاء الله، رايحه رحله مع الكوليج تاعها. ديجا من قبل كنت حضرت لها لي غاتو او شوكولا، حبيت نخليها هكا شويه فاتحه فما تجيش عندها نفس اللون في لابواط تاعها اللي حتدي معاها. دابا كيما راكم تشوفوا حضرت الصينيه اللي حطيت فيها مدهونه بشويه زيت وراح نحط الحلوه تاعنا فيها. هاي لكم الحلوه تاعنا كي حطيتها في الصينيه. راني شعلت الفرن على درجه 180 درجه، دوك نحطها طيب نحطها من التحت كي تطلع نحمرها من الفوق ونرجعوا نشوفوا التزيين تاعها كيفاش يكون. Une fois que notre gâteau est placé sur le plateau, on a mis le four à 180 degrés et on va le laisser cuire pendant jusqu'à qu'il sera doré. Et une fois que ça sera prêt, on vous montrera le gâteau dans le plat de décoration. هاي لكم الحلوه تاعنا بعد ما طابت كما راكم تشوفوا. Voici une fois que notre gâteau est prêt, voilà à quoi ça ressemble. C'est moelleux. هنا باش نزينو نحتاجو الى شويه كونفيتور او مربى. انا استعملت مربى المشمش مخفف بشويه ماء، كذلك ضفت له شويه عسل، يعني نديرو عسل ومربى ونخفوه بشويه ماء. حبيتش ندير الماء زهر لانه الماء زهر راح يغير لي ذوق الحلوه. ناخذ اون بياس كيما هكا كما راكم تشوفوا. Pour décorer, on a mis de la confiture d'abricot, de fraises pardon, avec du miel et un petit peu d'eau pour l'alléger. Et on prend un n'importe-pièce forme rond, enfin la forme que vous voulez, et vous faites des formes. انا خديت هاد تقدروا ديروا حتى بكاس حجم صغير ونبدا نقطع في الكاطو تاعنا كيما راكم تشوفوا. وهذيك الحواشي اللي تبقى راح نرحيها باش نزين بها الحلوه تاعنا. نقطع الحلوه ومن بعد نوريكم كيفاش نديروها. On va découper le gâteau et après on vous montrera comment on fait la décoration. هاو ليكم الكاطو تاعنا بعد ما قصيناه كيفاش يجي. نبداو نحطوه في الكونفيتور كيما راكم تشوفوا. وكما راكم تشوفوا هنا في الصينيه هذه ديال الحواشي والحواف تاع الحلوه ربيتها هنايا باش
نحطها في هاد الحبة الحلوى. Voici, une fois qu'on a découpé nos gâteaux, on les met dans un bol de confiture, dans le bol de confiture. Et voici le gâteau, le reste du gâteau qu'on a cassé. Et on va râper. Et on va... Quand on coupe le gâteau en rondelles, il y a le reste qui reste de la tarte. On râpe, après on fait avec eux le déco. Thank you, j'avais la parole. كما راكم تشوفوا نحطوه في الكيسات ونخليوه يشيح. كما راكم تشوفوا الحبه كي تكون صغيره كي نديرها الحواشي راهي تكبر. نحطوها لجي ونخليوها تشيح. نكملوا نوريكم. حنوريكم حاجه مثلا هاد الحبه قصيتها راهي ناقصه كما راكم تشوفوا الحجوان تاعها ما تقلقوا ما والو راهي نحطها كما راهي الكونفيتور. ميم حبه كي تكون شكلها كما هكا من بعد تتغطى ما يبانش. شوفوا نغير لكم كيفاش تجي. نحاول بهذه الحواشي نكونها ونخدمها تولي حبه كامله. تشوفوا مش هتجي معوجة راح تجي حبة كاملة كما راكم تشوفوا. نكملوا تزيين الحلوى تاعنا وكي نكملوا ان شاء الله نرجعوا لكم نشوفوها في صحن التقديم. On finit nos gâteaux une fois qu'on sera fini, on revient. Voici une fois que nos gâteaux sont prêts, voilà à quoi ça ressemble. N'hésitez pas à liker, commenter. Et pour les nouveaux qui sont sur cette chaîne, n'hésitez pas à vous abonner, c'est gratuit. On espère que cette recette vous a plu. Et on vous fait plein de gros bisous. هايكم الحلوى تاعنا بعد ما حلويناها كيفاش شكلها النهائي يكون. تصلح تشربوا معها لاشيه قهوه اتاي مشروبات كما تحبوا نتوما. نتمنى انكم تنجحوا في تطبيق هذه الوصفه. راهي مذاقها رائع وبنين وخفيفه وطريه كما راكم تشوفوا. حابه نقطع لكم وحده تشوفوها نجي نقطعها لكم. سمحولي شوفوا كيفاش تجي. Voilà quoi ça ressemble à l'intérieur. طريه بزاف وبنينه. المشاهدين اللي شافوا اول مره لا فيديو دخلوا قناتي نتمنى انهم يشاركوا معايا ويدعموني باش يوصلهم كل ويتفاعلوا على الجرس باش يوصلهم كل جديد. نتمنى انكم تجربوا هذه الحلوى. نشجعكم باش تجربوها. مكوناتها كما راح تشوفوا كما شفتوا في الفيديو راه موجوده في جميع البيوت. كذلك ما تاخذش وقت كثير. حتى اللي يقول لك انا ما نقدرش ندير الحلوى نقلقيتو هذه سهله ما تطلبش حاجه كلشي ما تطلبش حاجه صعيبه. يعني من الكاطو بعد تخدم الكاطو. سلام.